هڙئي هڪ جهڙا، هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا. چاچا اهي ٽي ويهون هن، بنڊيل ناهن. او اها ڳالهه صحيح آ ته بنڊيل ناهن. ڀلا نڀاڳ جو نالو بنڊيل رکون؟ اها ڳالهه ته صحيح آ نه. چاچا گهڻو پرين نه ٿي هاڻي مون کي ڪاوڙ ٿي اچئي. اري ائين نه ڪر، اري ائين نه ڪر نڀاڳا ائين نه ڪر. اڳي به ڪاوڙ ۾ اچي چار ٿالهه چانورن جا کائي وئي. نقصان پوء به ته منهنجو ٿيو نه. اها ڪاوڙ نه مون کي هاڻي غيرت واري ڪاوڙ ٿي اچئي. اري ادا پوء موڪل اٿئي. موڪل اٿئي منهنجي طرفان. پر اها ڪاوڙ توکي ايندي ئي ڪونه. ڀلي زور لڳاء، ڀلي زور لڳاء. ڇو ته نڀاڳو ٻار ڳجهي ۾ پڌرو، سمهاريس سئو ته ٿي پئي اونڌو. چاچا، هن مهل تنهنجو وقت ساٿ ٿو ڏئي ۽ مون کي غيرت واري ڪاوڙ نٿي اچي. باقي ڪڏهن نه ڪڏهن ڪري ڏيکاريندوسانء. اڙي ان ڳالهه کي به ڏسبو. جڏهن ڪو مينهن، ڪڏهن ڪو پاڻي. او ماء لولي برادر جيڪڏهن اڄ توهان سيريس نه هجو ته هڪڙي دل جي ڳالهه ڪيانو. ان ڏينهن به توهان ڳالهه کان صفائي توبهان ڪرائي ڇڏي توبهان ماء لولي برادر. شهزادا شهزادا آهين صفا ڪو چرٻٽ. جيڪڏهن مان سيريس هجان ها ته هن مهل ڪنهن اسپتال ۾ هجان ها، هتي پنهنجي گهر ۾ ڇو ويٺو هجان؟ لڳي ٿو ادو اڄ وڏي ڪا جٺ ڪندو. جٺ معنيٰ تعدي، تعدي معنيٰ ڪارو منهن شهزادا. هاڻي تون ئي ٻڌاء ته مان ڪڏهن تنهنجو اڳ ۾ ڪارو منهن ڪيو آهي؟ او ماء لولي برادر، ان کان ته منهنجو هي ڪارو منهن ڪر، اهو ڀلو آ. ڀلا يار ننڍو ڀاء آهين ۽ جيڪڏهن ضد ۽ خواهش جو اظهار ٿو ڪرين ته کڻي آ دانگي ڪنهن ڪارو منهن. او ماء لولي برادر، شل نه ڪو توهان سان ڪو ڀوڳ ڪري. اصل تيار بيٺو هجانء منهنجو منهن اهو ڪارو ڪرڻ جي لاء. اڇا معنيٰ اهو ڀوڳ ڪئي شهزادا، يار اهو معاف ڪجانء مان وري صفا اصل جائي پائي سمجهيو هومانء. مون کي اها اڳ ۾ ئي خبر هئي ابا. ته ڪارو منهن ٿيندو تنهنجو. نه نه ارادو ڪينسل. نه لولي برادر نه، اصل ۾ تنهنجي ڳالهه سمجهائڻ واري ڳالهه پيو ڪيان. ماء لولي برادر، ڀلا هڪڙي ڳالهه ته مون کي ٻڌاء. ها ها ڇو نه، هڪ چوين، پنج چوين، يار جيڪي چوين ته ڳالهيون ٻڌايانء، باقي ويٺو ڇا جي لاء آهيان. نه نه نه، اونلي ون، صرف هڪ ڳالهه، باقي سڀ ڇڏ. ادا ڪجهه ڏينهن کان آئون ڏسان پيو ته توهان جو دماغ this is to you are mental is ته صفا ڪم نٿو ڪري. توهان مون کي ان جي باري ۾ ڪجهه ٻڌاريو ته آخر توهان کي ٿيو ڇا آهي what is problem my lovely brother. شهزادا يار سوال ته تو تمام سٺو ڪيو آهي پر ان جو جواب توکي ڪنهن ٻئي سين ۾ ڏيندس پٽ. هاڻي ماڻهو گهڻا بور ٿي ويا هوندا هاڻي ڇڏ تون هن جي جان ڇڏيون. اڇا مطلب ته اڃا دليل ڪندين. ضرور. او thank you my pleasure ٻڏڻ جهڙو. جمعدار تو وارو پٽ مليو هو. جمعدار صاحب ضد ۾ ته اصل ٻه قدم توکان ئي مٿي هو. آخر پٽ ڪنهن جو آ؟ الائي منهنجو مطلب آ ته توهان جو ئي هوندو. شرم ڪر شرم ڪر سپاهي ساجن، هوندو نه پر يقينن منهنجو ئي پٽ آ. مون هاڻ ٿو ڏسينس. مڃيوسين جمعدار، پر ان ڏينهن اسان کي مليو هو، چوي پيو مون کي ٻڌي هلو. ۽ چوي پيو، بابو ۽ توهان ڪڏهن به ڪو ڏوهاري پڪڙي نه سگهندؤ، مون کي ٻڌي هلو، ترقي ڪيو. اڙي اڙي، مون وارو ڇورو ته آهي چريو، باقي سائين شابس آ توهان کي جو ان سان پنهنجو ٽيم ضايع ڪري آيا آهيو. ها سائين. چريو آهي، پر ڳالهيون ته سڀ صحيح پيو ڪري. جمعدار، واقعي، اسان کان به ڪو به ڏوهاري نه پڪڙبو. اڙي اها توهان پنهنجي ڳالهه ڪيو. باقي منهنجي بهادري جا قصا ته ڪتابن ۾ لکيل هوندو. ها. تڏهن ته 15 سال ٿي ويا اٿئي جمعدار جو جمعداري آهين. ڪوڙن جو ته سائين وڏو ڪتاب رکيل اٿئي، جتان پڙهندو آهين اتان ئي ٺوڪيندو ٿو وڃين. اڙي ري، مان ڪوڙ ناهيان هڻندو. ها ائين ڪهڙي ڪهڙي مهل ڪو مڙئي هلڪڙو حوال هڻي ڇڏيندو آهيان، پر ڪوڙ ناهيان هڻندو. ها. جمعدار، اڄ ڏينهن تائين تون جمعدار جو جمعدار آهين، ڀلا ترقي ڇو نه ڪيئي؟ ها، ترقي اصل ۾ مان پاڻ نه ڪئي. جي چاهيان ها نه ته مان هن مهل ايس پي هجان ها، ايس پي. پروموشن ٿي وري بدلي به ٿي وڃي نه، اسان وري گهر جا مڄو آهيون ابا. سائين! دل ته اصل منهنجي به چئي ٿي ته آء جي هجان پر ائين ٿيندو ڪونه ڇو جو ان لاء وڏي محنت ۽ تعليم کپي، وڏي جدوجهد کپي جيڪا اسان ٽنهي وٽ ڪانهي. سپاهي ساجن، گهڻو ڳالهاء نه، ڏسجانء هڪ نه هڪ ڏينهن مان. خودڪشي ڪري ڏيکاريندين. اڙي نڀاڳا نه، ترقي ڪري ڏيکاريندس. جمعدار، آهي ته مشڪل پر پوء به ماڻهو خواب ڏسي سگهي ٿو. ان کي چئبو آهي بي حيائي تي بادشاهي. اڙي ڙي اهو مثال ڪنهن تي ڏنئي ڙي هان ڪنهن تي؟ جمعدار، ايڏي وڏي ڳالهه ڪندي توکي ڪا ڦڪائي محسوس ڪونه ٿئي؟ ڦڪائي ڇا جي ابا پٽ، رنگ جو ڪم ته مان اڳ ۾ ڪندو هوس جڏهن نوڪري نه هئي نه. مان ته مڙئي توهان دوستن سان ائين کل مذاق پئي ڪئي، باقي آهيو توهان ٻئي يونس کان به وڌيڪ چريا. کا برفي منهنجي جليبي منهنجي ماکي مٺي منهنجي ماکي مصريء کان مٺي جليبي. مان صدقو وڃان ايئن جو مون کي تون ائين مٺائي کارائيندين مان ته روز ايندي سائين. مان ته اهو ئي چاهيان ٿو نه ته تون روز برفيون کاء ته مان تنهنجو ديدار ڪيان. منهنجا ولڻ جاني زندگي ڀر لاء مون کي تون پنهنجو ڪري ڇڏ نه. جيئن مان تنهنجي سامهون ويٺي هجان ۽ تون مون کي برفيون کارائين. تڏهن ته چوانء ٿو نه ته ان ٽڦڻيء جهڙي لعنتيء کان طلاق وٺ. ڪيئن وٺان مان هن کان طلاق؟ مان هن وٽ قيد آهيان. منهنجو پيء هن وٽ قيد آ. اسان هن جا قرضي آهيون. هو ائين طلاق ڏيندو ئي ڪونه. منهنجي جليبي، اهو ڇا ٿي چوين؟ مان صحيح ٿي چوان منهنجا ولڻ جاني. منهنجي پيء منهنجي مڙس کان 50 هزار اڌارو ورتا آهن. جيستائين ابو هن کي 50 هزار موٽائي نه ڏيندو، بادشاهه مون کي طلاق نه ڏيندو. بادشاهه جا طعنا نه مون کي جيئڻ ٿا ڇڏين نه مون کي مرڻ ٿا ڇڏين. بادشاهه مون کي طلاق نه ڏيندو، نه ڏيندو. توکي طلاق بادشاهه ته ڇا پر ان جو پيء به ڏيندو. ها. پر منهنجو مڙس بادشاهه ان جو پيء ناهي. پوء هو طلاق ڇو ڏيندو؟ جائي. مان به سوايو ڳالهائي ويس. ٻڌ توکي بادشاهه طلاق ضرور ڏيندو ضرور ڏيندو. ائين ڪيئن ڏيندو طلاق؟ اچي وٺ هي 50 هزار بادشاهه جي وڃي ٻوٿ تي هڻيس ۽ وٺيس طلاق. منهنجا ولڻ جاني مان تنهنجو اهو احسان شادي کان پوء به وساري نه سگهندس. I love you.